Et notamment en première mi-temps, où notre équipe qui a encaissé très tôt le but et qui n'a pas été dans le coup du tout. Et je dirais, heureusement, deuxième mi-temps, on est revenu dans le match et on a été toujours dangereux, notamment sur les actions individuelles. Je pense qu'on méritait de revenir, d'égaliser, parce que les joueurs se sont battus notamment en deuxième mi-temps, comme il le fallait. هذا وقد كسر أنصار المنتخب الوطني المتواجدون بالبرازيل كسروا هدوء مدينة كوريتيبا، وهم الذين كانوا الرجل 12 في المباراة ضد روسيا. عبروا عن مدى سعادتهم بهذا التأهل التاريخي. سي لو ديبي تاع الحلم تاعنا، ان شاء الله نزيدو نحلموا اكثر من 82 ان شاء الله. فيف 2014 فيف البرازيل. صحيت خويا، نقول لهم ربي يعيش الجزائر. احنا اوني فيني دو كندا، جينا من بعيد نشجعوا الجزائر بلادنا دو بارتو دون الموند. يحيى العلام. بسم الله الرحمن الرحيم. الحمد لله اللي ربحوا اليوم، وان شاء الله ربحوا وفرحونا بزاف. والله دخلنا للشربه والشرموله، نبقى والو غير نجاروا بعض. يا خويا الفرحه ان شاء الله تدوم يا خويا، وان شاء الله ديما نقعدوا في الفرح. ومن جهته تابع الشعب الجزائري المباراة على الأعصاب، وامتلأت ساحات المدن ووقفت عقارب الساعة عند انطلاق المباراة. الكل اصطفى لهدف واحد، وهو انتظار الخبر السار من